سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو ناي channelي بيتسب بزلهم هو سلامكم بزح تسرفرف في بللي أنكو عدما نو channelي بسلام مزاهم نلما عنتي حزلكم زمزاكو فيديو كم تلمود علتا شرفي بسألي معداقا ويكعا وحوالا كندي وعيدو لما عند خبيبت إحو بسي خلق أنيسو نزل حبيرنا كرينا لما عنتي مقابيت عسرت حدا ويكعا مارتش عسرا كمني أمريكا دولار يورو سويس فرانك كندا دولار أستراليا دولار تشاينا يوهان باوند سترلينج سويدش كرون كويت دبي ناي دبي درهم مالتيو سعود عرب ريال بحرين دينار عمان ريال جوردان دينار جبسي يمن إسرائيل تركي وزتزبالو كرينا سنايس أنحيس لشانالي حدش تسخنكم سبسكرايب نبرزخنكم لايك شير قبرو لايك شير نغوركم نتبرتاتو عني سبسكرايب نتقور لي دومو كاب لبنا مسكنكو إياه كبرات أحواتي سناي ملكتتال لما عندي بتسألي معراقا بتشاقي حيزة مزئي ببانكي حيزة مزأخون مالتيو بتسألي معراقا بلوما عن تلت حدني أمريكا دولار 255 قرشن نتوي 20 سنتيمين كشرف كالو 200 أمريكا دولار 15,520 يمزألو مالتيو كاب نايت مالي بستوسنة ملكعو وسيخني هو مالتيو قتيلنا نريو يورو يكهون يورو بتسألي معراقا ويكعا وحوالا 269 قرشن نتوي 76 سنتيمين كشرف كالو 100 يورو 16,997 قرشن يمزألو إزيكون وسخار إناني هو مالتيو بايزوي كاب حزن الحرم الناس يلن وسع تزيو خينو قتيلنا نريو ناي سويس فرانك يكهون حدا ناي سويزرلاند فرانك بتسألي معراقا ويكعا وحوالا 276 قرشن نتوي 84 سنتيمين كشرف كالو 100 ناي سويزرلاند فرانك 17,684 قرشن يمزألو قتيلنا نريو ناي كندا دولار حدا ناي كندا دولار بتسألي معراقا ويكعا وحوالا 208 قرشن نتوي 42 سنتيمين كشرف كالو 100 ناي كندا دولار 10,842 قرشن يمزألو مالتيو أسعبنا نريو ناي أستراليا دولار حدا ناي أستراليا دولار بتسألي معراقا ويكعا وحوالا 9 قرشن نتوي 56 سنتيمين كشرف كالو 100 ناي أستراليا دولار 9,856 قرشن يمزألو مالتيو قتيلنا نريو ناي تشاينا يوهان حدا ناي تشاينا يوهان بتسألي معراقا ويكعا وحوالا 21 قرشن نتوي 44 سنتيمين كشرف كالو 100 ناي تشاينا يوهان 2,144 قرشن يمزألو مالتيو قتيلنا نريو ناي إنجليز باوند سترلينج حدا ناي إنجليز باوند سترلينج بتسألي معراقا ويكعا وحوالا 300 حدا قرشن نتوي 6 سنتيمين كشرف كالو 100 باوند سترلينج 20 حدا 260 يمزألو مالتيو قتيلنا نريو ناي سويدش كرون باوند سترلينج 300 حدا قرشن نتوي 6 سنتيمين ياو 100 باوند سترلينج 20 حدا 260 يمزألو بمقصال نريو ناي سويدش كرون حدا ناي سويدش كرون بتسألي معراقا ويكعا وحوالا 15 قرشن نتوي 36 سنتيمين كشرف كالو 100 ناي سويدش كرون 536 قرشن يمزألو مالتيو بمقصال نريو ناي كويت دينار حدا ناي كويت دينار بتسألي معراقا ويكعا وحوالا 503 قرشن نتوي 6 سنتيمين كشرف كالو 100 ناي كويت دينار 5,360 يمزألو مالتيو قتيلنا نريو ناي دبي ويكعا ناي يونايتد عرب امريت ناي دبي درهم حدا ناي دبي درهم بتسألي معراقا ويكعا بحوالا 42 قرشن نتوي 24 سنتيمين كشرف كالو شح ناي دبي درهم 42 شحن 24 قرشن يمزألو مالتيو كله ما عندي بستوسنة قليب قرشي قليب سناتيم وسخار إنانيو أو دبي تركبا مدام ما دمو كندي تحول لهم نزل أكومنت صحفو مالتي كابخاتكم دمو بزح حساب زي فلت نخفلت يردو أي مسنسخاتكم مسي حواريتات وهاو مالتيو قتيلنا نريو ناي channelي مبسحتكم تخاتاتلتي أو سعود عرب تركو أحواتيكم حدا ناي سعود عرب ريال بتسألي معراقا ويكعا وحوالا 40 حدا قرشن نتوي
33 سنتيمن كشرف كله شحنة يسعود عرب ريال 41,33 قرشن يمزله انقدي كبرات حواتي 41,33 قرشن يمزله كلكم كلخو مالتيو ازي بنا إثيوبيا بلاك ماركتيو مالت إذا حولت سي كمانا حزب إثيوبيا 41,000 حز خون كينو قطتا نافتي وانا درجس لذي نوزحو كمانا ناو نخوص حس منقري راكو يومنا أكومنت مبزحة خنصحفنا لي بعسران شدشن نتبع 5 عسران شدشن 27 زبل كنا لهم بعسران شدشن مالت شيخ كمقال ني عسران شدشن مالت 38 شحن 38 شحن 461 قرشن إذا خوزلو بدحمي قنجو إنها كلتا شحن كابي كلتا شحن 600 نس نساتهم ترفي يرخوا له مالتينا بخمزيو بعسران حموشتن دومو شح كمقال بعسران حموشتن 4 شحن بتشاي مزقلو حزب 4 شحن حولت خوينا بدعمي قنجو مالتي بعسران حموشتن حاولنا زولا حزلو تجارو على كومنت كرخ له أبزلي عدم حرك كرخ له ما بزحتن 25 نتو 50 حاولنا زولا زري كومنت مالتيو النا زرزرو ازي بنا إثيوبيا بلاك ماركتيو نزي تردأكم كردأكم الأنبار مزحتكم يردأكم يوزي بخامي كم زخانة أبزي دمو بخامي كم زحولو مالتيو إن حفشاوي مفلات إخوانكم قتيلنا نريو ناي بحرين دينار يتخون حد ناي بحرين دينار بسألي معداقا ويكعاب حوالا 411 قرشن نتوي 00 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 4 حد شحن حد 200 يمزقلو مالتيو قتيلنا نريو ناي أومان ريال حد ناي أومان ريال بسألي معداقا ويكعاب حوالا 403 قرشن نتوي 15 سنتيمن كشرف كلو 100 ناي أومان ريال 4 شحن 315 قرشن يمزقلو مالتيو قتيلنا نريو ناي جوردان دينار حد ناي جوردان دينار بسألي معداقا ويكعاب حوالا 318 قرشن نتوي 33 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 21 شحن 833 قرشن يمزقلو مالتيو قتيلنا نريو ناي تركي ليري حد ناي تركي ليري بسألي معداقا ويكعاب حوالا 4 قرشن نتوي 10 سنتيمن كشرف كلو 100 ناي تركي ليري 410 قرشن يمزقلو مالتيو أسئبنا نريو ناي قبطي إيجيبتيشن باوند حد ناي قبطي إيجيبتيشن باوند بسألي معداقا ويكعاب حوالا 3 قرشن نتوي 08 سنتيمن كشرف كلو 100 ناي قبطي باوند 308 يمزقلو مالتيو قتيلنا نريو ناي يمن ريال حد ناي يمن ريال بسألي معداقا ويكعاب حوالا 0.62 سنتيم كشرف كلو 100 ناي يمن ريال 62 قرشن بچا يمزقلو مالتيو قتيلنا نريو ناي إسرائيل شكل حد ناي إسرائيل شكل بسألي معداقا ويكعاب حوالا 4 قرشن نتوي 6 سنتيمن كشرف يقرتا حد ناي إسرائيل شكل 4 قرشن نتوي 10 سنتيمن كشرف كلو 100 ناي إسرائيل شكل 4,320 يمزقلو ويكعاب شحنة إسرائيل 4,220 يمزقلو مالتشو جايس واي مقابيت 11 ويكعا مارش إسرائيل خون زلو نيلو معنتي فيديو كمزي مسل نيرو اسخاتكمكا كاوزي بلعلي ويس كاوزي بتحتي نزل دومو حسب رأيتهم أكومنت تزحفو يا وزحاولا زي دومو كم تزرد أخم عينس ايو مالتيون ناسيكم إن حول هنقال نتولو يا يرد أكمل لخي بستخال النمدن اسكع فيديو فيزامان استخداتلكمني كاب لبنا مسكنكو لايك شير سبسكرايب قالي ترسعو بزلهم وسلامكم يبزحلي بدعم يزفتوكم من زخبركم من ساسنايو باي باي.